نعم احبائي المشاهدين، مشاهدي قناة الامام المهدي الفضائية، معنا ايضا احد خدام ابي عبد الله الحسين الرادود الحسيني الملا عبد الرضا الجنامي. حياك الله ملا. الله بيك، الله يحفظك ولنا ولكم الاجر، الله يحفظكم ان شاء الله. باستشهاد سيدي ومولاي الامام الحسيني عليه السلام، أنا أتمنى لنا ولكم التوفيق بحق محمد وآل بيته الطاهرين. تعبان بعدنا بأول مشوار. الله يحفظكم إن شاء الله، نعمة هذا، رحمة لنا. إن شاء الله، الله يبارك، جزاكم الله خير الجزاء، الله يبارك فيكم. ما راح أتعبك هواي، راح أخذ مشاركة منك بسيطة وأسألك. خادمكم في دورتك لو حق أم البنين إن شاء الله. بيات نعي لشاعرها عزيزة الفيصل. تعدتم عباس من زينب ترى، وتنشد النسوان يا هي هالمرة، يعني زينب ها كثر متغيرة، وهيك من هذا السفر مكسورة، وهيك من هذا السفر مكسورة، هي عرفت روح الأم البنين، ادقلها حقك يا العليلة تناشدين، 17 قبال عين مجزرين، وانا من بلد البلد ميسورة، وانا من بلد البلد ميسورة، ميسرة ومذبوح قلبي من الجسد، وروسهم وياي من بلدي البلد، وجفني من ليل الخرايم ما ركد، او جفني من ليل الخرايم ما ركد، لو اداوي جروح لو ناطوره، لو اداوي جروح لو ناطور. هذا والسلام عليكم. الله بارك الله بك. احسن. خادم رقية، اتمنى اقصد لها بروحي الحزينة، نوبه الحرمها امشي نوبه السكينة، اي كل من قصدها مرة حس بانينه، ريحة حرمها تشبه ريح المدينة، كل ظني. نعم احبائي المشاهدين، مشاهدي قناة الامام المهدي الفضائية، براعمنا الحسينيين، اشبالنا الحسينيين لهم دور ايضا في ملحمة عاشوراء وفي ايصال صوت الامام الحسين الى ابعد مدى. معنا ايضا احد الاشبال الحسينيين محمد حسن قراوي. حياك الله حبيبي، مأجور ان شاء الله. شنو مشاركتك؟ تفضل. انا ام البنين ودهري ذبني، حقي لو صحت يا حسين يا ابني، فقد الأربعة يهون وحسين السباني، أنا أم البنين ودهري ذبني، حقي لو صحت يا حسين يا ابني، فقد الأربعة يهون وحسين السباني، فقد الأربعة ما هدم بيتي، لو بحسين ملزومة ثنيتي، وشلون أصبر شلون وحسين السباني، أنا أم البنين ودهري ذبني، حقي لو صحت يا حسين يا ابني، وقد الأربعة يهون وحسين السباني، فقد الأربعة نشف دموعي، وعلى حسين متكسر ضلوعي، صدر حسين مسحون وحسين السباني، أنا أم. فقد الأربعة يهون. وحسين السباني عن الأربعة لا تنشدوني، بيهم يا خلق لا تفجعوني، فازوا خلي يفوزون. وحسين السباني أنا أم البنين ودهري ذبني، حقي لو صحت يا حسين يا ابني. فقد الأربعة يهون. وحسين السباني بس يسلم حسين من المناية، خلها تروح شباني ضحايا، عنهم لا تنشدون. وحسين السباني أنا أم البنين ودهري ذبني، حقي لو صحت يا حسين يا ابني. فقد الأربعة يهون. وحسين السباني بس يسلم حسين من المناية، خلها تروح شباني ضحايا، عنهم لا تنشدون. وحسين السباني أنا أم البنين ودهري ذبني، حقي لو صحت يا حسين يا ابني. أحسنت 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 حبيبي، بارك الله بيك وطيب الله أنفاسك. أسأل الله بحق الحسين لك التوفيق إن شاء الله، ونشوفك رادود إن شاء الله على المنابر بإذن الله تعالى. سمعونا فت صلوات عن الهوية.